مۇشۇ 3 يىلدىن بېرى ئۇيغۇر خەلقىنىڭ بېشىغا 1000 يىل تارىختىن بېرى كېلىپ باقمىغان، ئىنسانىيەتنىڭ چېكىدىن ھالقىغان زۇلۇملار كېلىۋاتقانلىقىغا ھەممىمىز شاھىت. خىتايلار تەرەپتىن باسقۇنچىلىققا ئۇچرىمىغان ئەرلەر، ئاياللار، دادىلار، ئانىلار، نارەسىدىلەر قالمىدى. بۇنىڭ ئۈچۈن دۇنيادىكى پۈتۈن ئۇيغۇر خەلقى ئىنسانلىقىنى يوقاتمىغان، ئىنسانلىقتىن نەسىبىسى قالغان ھەر بىر ئىنسانىيەت، ئوخشىمىغان ئىرق، ئوخشىمىغان مىللەتتىكى پۈتۈن ئىنسانىيەتلەر شەرقىي تۈركىستان مەزلۇم خەلقىنىڭ يېنىدا تۇرۇپ ئاۋاز بېرىشكە تىرىشتى. بۇنىڭدا بولۇپمۇ ئامېرىكىدا تۇرۇۋاتقان ئەزىز پىداكار قېرىنداشلىرىمىز، پېشقەدەملىرىمىز، تەشكىلاتچىلىرىمىز ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قانۇنىنىڭ چىقىرىلىشى ئۈچۈن ئارقىمۇ ئارقا كېچىلەر ئۇخلىمىغان، خىزمەتلىرىنى تاشلىغان، يىغىلغان، بىرمۇ بىر سېناتور، پارلامېنت ئەزالىرى، مىللەت ۋەكىللىرىنى ئايرىم-ئايرىم قانداق ۋاقىتتا پۇرسىتى چىقسا شۇ ۋاقىتتا ئىزدەپ بېرىپ، ئۇيغۇر خەلقىنىڭ بۇ قانلىق قىرغىنچىلىق ۋەقەلىرىنى ئاڭلىتىش ئارقىلىق بىز بىلىدىغان، بىلمەيدىغان نۇرغۇنلىغان ئەجىر تۆھپىلەرنى كۆرسەتتى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇلارنىڭ سەۋەبلىرىدىن رازى بولسۇن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇيغۇر خەلقى ئۈچۈن قەدەم ئالغان ھەر بىر قەدەملەر ئۈچۈن ئەجرى ھەسەنات ئاتا قىلسۇن. ئامىن. ھازىر دۇنيادىكى ئەڭ خەلقىمىز ئۈچۈن سۆيۈملۈك، ئەڭ پىداكار، ئەڭ ياخشى ئىنسان، ئۇيغۇر خەلقى دائىما دۇئالىرىدا ياد ئېتىدىغان، ئۇيغۇر خەلقىنىڭ ئەڭ ياخشى ئىنسىنى، خىتايغا ئەڭ قاتتىق قارشى تۇرغان، خىتاي زالىملىرىنىڭ زۇلمىنى پاش قىلغان، خىتاي زالىملىرىنىڭ شەرمەندە رەسۋا بولۇشى ئۈچۈن كېچە-كۈندۈز يەككە، ئاممىۋى، يازما، پۈتۈن ھەرىكەتلىرىدە خىتاي زالىملىرىغا قارشى تۇرالغان ئۇيغۇر قەھرىمان قىز ئوغۇل پىداكارلىرىمىزدىنمۇ ياخشى، ئۇلاردىنمۇ ئەزىز، ئۇلاردىنمۇ سۆيۈملۈك بىر خەلقىمىز يوق. ئۇيغۇر خەلقىنىڭ ئىچىدە مۇشۇ زۇلۇمغا سۈكۈت قىلماستىن قارشى تۇرۇپ، خىتاي زالىملىرىنىڭ زۇلۇملىرىنى دۇنياغا ئاڭلىتىپ پاش قىلىپ، شەرمەندە رەسۋا قىلىش يولىدا خىزمەت قىلغان بىر ئاددىي ئادەم ۋە ياكى باشقىلارنىڭ نەزىرىدىكى بىر پاسىق ئادەم ۋە ياكى بىر پاجىر ئادەم مۇشۇ زۇلۇمغا سۈكۈتتە تۇرۇۋالغان، ئۇيغۇر خەلقىگە زۇلۇمدا ھەمدەم، ياردەمدە بولماستىن، ئۆزىگە ئەۋلىيا ئەزەم، مۇپتى ۋە ھاكازا قانچىلىك ئۇنۋان بېرىۋالغان ئىنسانلاردىن، 100 000 قېتىم ئەۋلىيالىق ماقامى بېرىۋالغان ئىنساندىن ئۇيغۇر خەلقىنىڭ زۇلمىدا ئۇيغۇر خەلقىگە ياردەم بەرگەن ئەڭ پاسىق، ئەڭ پاجىر بىر ئادەم ياخشى بولۇشى مۇمكىن. بىز ھەممىمىز گۇۋاچى. ئاللا مۇھەممەدۇر رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئۈممەتلىرىنى گۇۋاچى دەپ ئەۋەتتى. سىلەر قىيامەتتىمۇ گۇۋاچى بېرىسىلەر، دۇنيادىمۇ گۇۋاچىلار سىلەر دېدى. بىز ئۈممەتنىڭ بىر سۈپىتىمىز گۇۋاچى. ئۇممەتەن ۋاساتەن لىتەكۇنۇ شۇھەدائە ئەلەنناس. سىلەرنى ئوتتۇرا ھال، پۈتۈن دۇنيا ۋە ئاخىرەتتە ئىنسانىيەتلەرنىڭ ئىچىدە ئادالەتتە تۇرۇپ، زالىمغا قارشى گۇۋاھلىق بېرىدىغان ئۈممەت قىلىپ ياراتتۇق دېدى بىز. بىز گۇۋاھلىق بەرگىلى كەلگەن. ئەمما مۇشۇ ھالەتلەردە بۇ ئامېرىكا ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قانۇنى شۇنداق تەستىقلىنىپ، بىرىنچى قەدەمدىن ئۆتكەنتى، خىتايلارنى چىقىرتىۋەتتى، قىيقىرتىۋەتتى. خىتايلارنىڭ پۈتۈن غالچىلىرى، خاچۇنيىڭ جالاپتىن تارتىپ ھەممىسى شۆھرەت زەكەر ھاراملىق، رەقىب خىتاي، ئابدۇشۈكۈر مۇناپىقتىن تارتىپ پۈتۈن مۇناپىقلىرىنى ئىشقا سېلىپ، ۋەتەندىكى قىرغىنچىلىقنى يوققا چىقىرىشقا قارشى پۈتۈن ھەر ساھە ئىنسانىيەتلىرىنى مەجبۇر تەشۋىقاتقا ئاتلاندۇردى. خىتاي زالىملىرىنى ئەڭ ياخشى چۈشىنىدىغانلار بىزلەر. ئۇ يەردە ھېچقانداق بىر ئىنسانىيەتنىڭ ئەركىن سۆزلەش ھوقۇقى يوق. ھەقنى بايان قىلىش ھوقۇقى يوق. راستنى دېيىش ھوقۇقى يوق. خىيالىغا كەلگىنىنى دېيىش ھوقۇقى يوق. ھەممىسى خىتاي زالىملىرىنىڭ ماشىنا ئادەملىرى. خىتاي زالىملىرىنى نېمىنى يېزىپ بەرسە شۇنى دەيدىغان ماشىنا ئادەملەر. ئۇ يەردە ئىنسانىيەت غۇرۇرى بىلەن سۆزلىيەلەيدىغان بىرمۇ ئىنسانىيەت يوق. ئەمدى تەشۋىقاتقا تەشۋىقات، ئۇلار بىزگە ھۇجۇم قىلدى، بىزنىڭ مەسئۇلىيىتىمىز، فەمەن ئىئتەدا ئەلەيكۇم فەئتەدۇ ئەلەيھى بىمىسلى ما ئىئتەدا ئەلەيكۇم. دۈشمەنلەر سىلەرگە قايسى ئۇسۇلدا ھۇجۇم قىلسا، سىلەر شۇ ئۇسۇلنىڭ ئەينىسىدە قايتارما ھۇجۇم بېرىڭلار دەپ ئۆگىتىلگەن ئۈممەتمىز. ئاللا شۇنداق تەلىم بەرگەن. شۇڭلاشقا مەغرىبتىن مەشرىققىچە، ئامېرىكىدىن ياۋروپاغىچە پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇر خەلقى، ئۇيغۇر خەلقىنىڭ كاتتا ئالىملىرى، كاتتا ئۆلىمالىرى، كاتتا ماگىستىرلىرى، كاتتا لىدەرلىرى پۈتۈن تەشۋىقاتقا چىققان ھالەتتە خىتاي زالىملىرىنىڭ بۇ تەشۋىقاتىنىڭ تۈپتىن ئەينەن قىپقىزىل يالغان ئىكەنلىكىگە قارشى تەشۋىقات بېرىش ھەممىمىزنىڭ ئۈستىگە پەرزىل ئەين بىر زامانغا يۈزلەندۇق. بولۇپمۇ بىزنىڭ، مەن بىلىدىغان ھازىر ۋەتەنلىرىمىزدە مىليونلارچە، ئون مىڭلارچە مۇسۇلمانلار تونۇيدىغان، ئۇ ئالىم گۇۋاھلىققا ئۆتسە، ئۇنىڭغا ئەگىشىپ مەشھەدىمۇ ھازىر مىڭلارچە، ئىككى مىڭلارچە، ئون مىڭلارچە مۇسۇلمانلار گۇۋاھلىققا ئۆتىدىغان كاتتا ئالىملىرىمىز خىتاي زالىملىرىغا قارشى تەشۋىقات ئەپ بېرىشىدە، ھەققانىي گۇۋاھلىقلاردا، ۋىدېئولاردا شەيشاڭلارغا چىقىشتىن، ئېكرانلارغا چىقىشتىن نامەھرەم بولىدىغان باسقۇچلاردا تۇرۇۋاتىدۇ. سىلەرگە كىم بەردى بۇ پەتۋانى، نامەھرەم بولىسىز سىلەر ئېكرانغا چىقساڭلار دەپ؟ ئەركەكقۇ سىلەر! بۇ يەردە نېمەڭلار قالدى بىزنىڭ ئەمدى تارتىشىدىغان، قورقايدىغان نېمىمىز قالدى؟ خىتايلار ئۆيىمىزنى ئالدى، مېلىمىزنى ئالدى، جېنىمىزنى ئالدى، ئانىمىزنى ئالدى، ئاچىمىزنى ئالدى. بىزدە جان بىر قوغۇ 12، ھېچنېمىدىن قورقمايمىز. سىلەر چەت ئەلدە تۇرۇۋاتقان، مۇھاجىرەتتە تۇرۇۋاتقان ھەر بىرىمىزنىڭ ئاۋازى ئاشۇ يۇرتتىكى مىليونلارچە مەزلۇم قېرىنداشلىرىمىزنىڭ ئۈمىد ئاۋازلىرى بىزگە يۈكلەنگەن. ئۇلارنىڭ ئۈمىدلىرى بىزدە. بىزنىڭ قورقىدىغان ھېچنېمىمىز يوق. يوقىتىپ قويىدىغان ئۆيىمىز يوق، بېغىمىز يوق، دۇكىنىمىز يوق. بىر تال جان قالدى. شۇڭا داڭلىق ئالىم ئۆلىمالىرىمىز سىلەرنىڭ ئۆزۈڭلارگە ئېكرانغا چىقىش ھارام دەپ پەتىۋا بەرگەن بولسا، بىرەرسى ھارام بۇنداق پەتىۋا، لەنەتلەر بولسۇن بۇنداق پەتىۋا بەرگەنگۇيلارغا. ئېكرانغا چىقىڭلار، جانلىق تەشۋىقاتتا ئۆزۈڭلار ئىپادىلەڭلار، خەلقنى، ئۇيغۇر خەلقىنى گۇۋاھلىق بېرىشكە چاقىرىڭلار. بۈگۈنكى خەۋەردە ئاتالمىش شىنجاڭ، يەنى شەرقىي تۈركىستان رايونىمىزدىكى قورچاق لىدەر، مۇناپىق لىدەر، ھايۋان لىدەر، خىتايلارنىڭ قونچىقى شۆھرەت زەكەر دېگەن ھاراملىق بېيجىڭدا مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا 3 مىليون ئۇيغۇرنى قويۇپ بەردۇق، ھازىر تۈگەتتۇق دېدى. نە قويۇپ بەردى؟ قېنى قايسىمىزنىڭ ئۇرۇق-تۇغقىنى چىقتى؟ بۇنىڭغا پۈتۈن ئامېرىكىدىن تارتىپ ياۋروپا، تۈركىيەدىن تارتىپ پۈتۈن تەشكىلاتلار ئاممىۋى جانلىق پائالىيەت ئورۇنلاشتۇرۇپ، ھەممىمىز تۇغقانلىرىمىزنىڭ رەسىملىرىنى كۆتۈرۈپ چىقىپ قويۇپ بەرگەن بولساڭ، مېنىڭ ئانام نەدە؟ دادام نەدە؟ سىڭلىم نەدە؟ ئايالىم نەدە دەيدىغان گۇۋاھلىقلارنىڭ ئۆزىنى ئوتتۇرىغا تۆكۈۋېتىشىمىز كېرەك. يېڭى-يېڭى جانلىق پائالىيەتلەرنى ئوتتۇرىغا چىقىرىشىمىز كېرەك. ئالىم، ئۆلىما، ئۇستازلار، ئېكرانغا چىقىشىڭلار ھارام ئەمەس سىلىنىڭ. نامەھرەملىك پەردەڭلارنى ئېچىۋېتىڭلار. سىلەرنى كىم نامەھرەم بولىدۇ دەپ ئېكرانغا چىقساڭلار؟ نېمەڭلار قالدى سىلىنىڭ تالىشىدىغان؟ قورقايدىغان نېمەڭلار بار؟ مىڭلارچە، ئىككى مىڭلارچە مۇسۇلمانلارغا رەھبەرلىك قىلىۋاتقان ئۇستازلار بار، ئېكراندىن قورقايدۇ. نېمىشقا قورقايسىز؟ ئېكراندىن قورقايدىغان نېمەڭلار قالدى؟ رەسۇلۇللانىڭ ئۈممىتى مۇشۇنداق قورقۇنچاق ئۈممەتما؟ ئالىملىرى مۇشۇنداق قورقۇنچاق بولسا، خەلق ئاممىسىنىڭ گۇۋاھلىق بەرمەسلىكى تەبىئىي ئەھۋالكى. قىيامەتتە بىلىپ قويۇڭلار. پۈتۈن جەھەننەمگە كىرىدىغان ئىنسانلارنىڭ، ئىككى تۈرلۈك ئىنسانلارنىڭ ئۈستىدىن پۈتۈن جەھەننەم ئەھلى ئاللاغا شىكايەت قىلىدۇ. ربنا إنا أطعنا سادتنا وكبراءنا فأضلونا السبيل. ربنا آتهم ضعفين من العذاب والعنهم لعنا كبيرا. إنا أطعنا سادتنا، يعني الأشراف. ئەي مېھرىبان ئاللاھىمىز، بىز بۇ جەھەننەمگە كىرىپ قاپتۇق. دۇنيادا بىز كاتتا، باشلامچى، سىياسىي رەھبەر، لىدەرلىرىمىزنى توغرىغا باشلايدۇ دەپ ئەگەشكەن. وكبراءنا وعلماءنا، ئالىملىرىمىزغا ئەگەشكەن. ئالىملىرىمىز قارايتتۇق، ئالىملىرىمىز ئولتۇرسا ئولتۇرغان، قوپسا قوپقان، ياتسا ياتقان، ئالىملىرىمىزغا ئەگىشىپتۇق. مۇشۇ ئىككى تۈرلۈك ئادەم بىزنى ئەكىپ جەھەننەم بىلەن تولدۇرۇپ قويدى. پۈتۈن جەھەننەمگە كىرگەن ئىنساننىڭ ئىككى تۈرلۈك جاۋابكارلىرى، بىرى قەۋمنى باشلايدىغان باشلامچىلار، لىدەرلەر، رەھبەرلەر. ئىككىنچىسى ئالىملار، قۇرئان ھەدىسنى ھەققانىي دېيىشكە مەسئۇلىيىتىنى ئۈستىگە ئالغان ئۆلىمالار. ربنا آتهم ضعفين من العذاب والعنهم لعنا كبيرا. مۇشۇ ئىككى تۈركۈم ئىنسانغا، ئى ئاللا، جەھەننەمدە باشقا جەھەننەم ئەھلىگە نىسبەتەن ئازابىڭنى ئىككى ھەسسە قىلىۋەت. بۇلارغا لەنىتىڭنىڭ ئەڭ چوڭىنى بۇلارنىڭ ئۈستىگە چۈشۈر دەيدۇ. شۇڭلاشقا بۇ خەلقنىڭ، پۈتۈن خەلقنى جەھەننەمگە باشلاپ ئاپىرىپ، پۈتۈن جەھەننەم ئەھلىنىڭ دەۋەت ئوقۇيدىغان بىر ئىككى تۈركۈم ئىنسىنى بۇلاپ قالىشتىن ئاللا تائالا ئۆز پاناھىڭلاردا ساقلىسۇن. شۇڭا ئالىملار، ئۆلىمالار، تەشكىلاتچىلار قاتتىق جانلىق، قاتتىق تەدبىرلىك، پاراسەتلىك بولۇشۇڭلارنى ئۈمىد قىلىمەن. ھەممىمىز خىتاي زالىملىرىغا قاقشاتقۇچە زەربە ئۇرايلى. گەرچە بىز ئاجىز بولساقمۇ، ئاز بولساقمۇ، ئاللا بىز بىلەن بىللە. ھەققانىيەتچى ئىنسانلار بىز بىلەن بىللە. ئىنسانىيەتلىكىنى يوقاتمىغان، ئىنسانسۆيەر ئادەملەر ھەممىسى بىز بىلەن بىللە. ئاللا مالائىكىلىرى بىلەن بىز بىلەن بىللە. ئەزىز قېرىنداشلىرىم، سىياسەت ئويناشنى بىلىلى. تالىپلارنىڭ باياناتچىسى زەبىھۇللا مۇجاھىد تۆت-بەش كۈن بولدى. ئۇلارمۇ بېيجىڭ شاڭخەي كىرىپ ئۇسسۇل ئويناپ، تانسا ئويناپ كەلگەندىن كېيىن، ئافغان زېمىنىدا ئۇيغۇر يوق دېدى. راست، ئۇيغۇر يوق ئۇ يەردە. ئۇ يەردە ئۇيغۇرچە بىلىدىغان پاشتوغا ئايلىنىپ كەتكەن بىر تۈركۈم ئىنسانلار بولۇشى مۇمكىن. ھازىر ئۇيغۇرلارنىڭ نامىدىن پۇشتۇلار ئۇيغۇرچە، ئەرەبلەر ئۇيغۇرچە تەشۋىقات بېرىش ئارقىلىق ئۇيغۇر خەلقىنىڭ داۋاسىغا زىيان-زەخمەت يەتكۈزىدىغان، ئۇيغۇرلارنى ئەشەدىكى 5 مىليون ئۇيغۇرنىڭ ئۆزىنى قىرغىن قىلىشقا ئەپ بارىدىغان پاكىتلار بىلەن، خىتاينى ماددىي پاكىتلار بىلەن تەمىنلەپ بېرىشنى داۋاملاشتۇرۇۋاتقان بىر تۈركۈم ئۇيغۇرچە بىلىدىغان ئەرەب تەشۋىقاتچىلار، بىر تۈركۈم ئۇيغۇرچە تەشۋىقات بېرىۋاتقان پوشتۇ تەشۋىقاتچىلار دۇنياغا چىقىۋاتىدۇ. شۇڭلاشقا بۇلار ئۇيغۇر خەلقىنى سىلىنىڭ تۈگىمەس، پۈتمەس قانلىق ئىنتىقامىڭلار بولماس ئۇلاپ قاپ قالسا، خىتايلار مانا، مانا، مۇشۇ تېررورچىلار شۇ، مۇشۇ گۇيلارنى جايلايمىز دەپ بۇنىڭ ئانىسىدى، دادىسىدى، خوتۇنىدى، سىڭلىدى، شۇڭا قىلغان مانا دەيدىغان، خىتايلارغا ماددىي پاكىت قىلىپ تەييارلايدىغان، ئۇيغۇر خەلقىنىڭ قانلىق قىرغىنچىلىقىغا شاھىت بولىدىغان فىلىم، ۋىدېئو ئىشلىشىڭلاردىن ئاللاھتىن قورقۇڭلار. ئۇيغۇر خەلقىگە ئىچىڭلار ئاغرىسۇن. ئۇيغۇر خەلقىگە بۇ قەدەر زىيان-زەخمەت يەتكۈزۈپ، خىتايلارنى بۇ قەدەر ئېسىل پاكىتلار بىلەن تەمىنلىدىڭلار، ھېلىھەم بۇندىن كېيىن خىتايلارنىڭ بۇ قىرغىنچىلىقىنى ماددىي پاكىتلار بىلەن، تەشۋىقاتلار بىلەن تەمىنلەپ بەرمەسلىكىڭلارنى ئۈمىد قىلىمەن. بىز سىلەر ئەرەبلەرگە ئۇنداق دۈشمەنلىك قىلمىدۇق. پوشتۇلاردىمۇ دۈشمەنلىكىمىز يوق. دۇنيا ئىنسانلىرىغا دۈشمەنلىك قىلمىدۇق. سىلەر پوشتۇلار ئۇيغۇرچە، ئەرەبلەر ئۇيغۇرچە تەشۋىقات ئىشلەش ئارقىلىق ئۇيغۇر خەلقىنىڭ ھەقلىق داۋاسىنى ھەقسىزغا چىقىرىش ئارقىلىق ئۇيغۇر خەلقىگە زىيان-زەخمەت يەتكۈزىدىغان فىلىم، ۋىدېئو ماتېرىياللىرىڭلارنى ئاللاھ رىزاسى ئۈچۈن توختىتىشىڭلارنى ئۈمىد قىلىمەن. ھەر بىر فىلىمىڭلار، ھەر بىر تەشۋىقاتىڭلار مەزلۇم خەلقنىڭ ئاۋازى بولسۇن. مەزلۇم خەلققە ياردەم بەرسۇن. خىتاي زالىملىرىنى شەرمەندە قىلىدىغان، رەسۋا قىلىدىغان گۇۋاھلىقىڭلار بولسۇن. بۇنىڭدا بوش كەلمەيلى. بىزلەردىمۇ داۋايىمىز ھەقلىق بولغان تەقدىردە، بىز بوش كەلسەك، داۋاگەر بوش كەلسە، قازى مۇتتەھەم كېلىدۇ دەيدىغان بىر خەلق ماقال-تەمسىللىرى بار. بىز داۋانىڭ ئىگىلىرى. ھېچقانداق يەردە بوش كەلمەيلى. ئىسلامىيەتنى تېررور بىلەن باغلىمايلى. ئۇيغۇرلارنى تېررور بىلەن باغلىمايلى. رەجەپ تايىپ ئەردوغاننىڭ ئەنگلىيەدە كامبرىج ئۇنىۋېرسىتېتىنىڭ ئېچىلىش نۇتقىدا ئىسلامنى تېررور بىلەن باغلاپ چۈشەندۈرگەن ئىنسانلارغا ئاللاھنىڭ لەنىتى بولسۇن دېگەن بىر نۇتقىنى پۈتۈن ئىنسانىيەتلەر ئاڭلاپ چىقىڭلار. ئىسلامىيەت تېررور بىلەن چېتىشمايدۇ. ئەلەم كۈرىشىدىكى ئەزىز قېرىنداشلىرىم، ئەلەم كۈرىشىدىكى قېرىنداشلارنىڭ ئەزەلدىن مەجبۇرىيىتى تەشۋىقات فىلىم ئىشلەش ئەمەس، ئەمەلىي رېئال ئىش قىلىش. رېئال ئىشىڭلارغا خەلق موھتاج. قىلالايدىغان ئوغۇللار بولساڭلار رېئال قىلىڭلار. ئەمما خىتاينى ماددىي پاكىت تەمىنلەپ، شەرقىي تۈركىستان خەلقىنى ئومۇميۈزلۈك قىردۇرۇۋېتىدىغان، خىتاينى ماددىي پاكىت بىلەن تەمىنلەيدىغان بۇنداق رەزىل تەشۋىقات فىلىملىرىڭلارنى ئۇيغۇر خەلقى ئۈچۈن توختىتىڭلار. رەھىم قىلىڭلار. ئۇيغۇر خەلقى ئۈچۈن باشقا ياردەم قىلالمىساڭلارمۇ، ئەرەبچە، ئۇيغۇرچە بىلىدىغان ئەرەب تەشۋىقاتچىلار، ئۇيغۇرچە بىلىدىغان پوشتۇچە تەشۋىقاتچىلار، ئۇيغۇرلارنى تېررورىزم بىلەن باغلايدىغان تەشۋىقاتىڭلار باغلاپ، قىسىپ بەرسەڭلار، ئۇيغۇر خەلقىگە قىلغان ئەڭ چوڭ ياردىمىڭلار بولىدۇ. مەندىن باشلاپ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئاخىرقى نەپىسىمىزگىچە خىتاي زالىملىرى بىلەن ئېلىشىشقا، خىتاي زالىملىرىغا تەشۋىقاتتا بىرمۇ بىر، يۈزمۇ يۈز تۇرۇشقا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەممىمىزگە جاسارەت ئاتا قىلسۇن. قەلبىمىزدە ئاللاھتىن ئەمەس، پەيغەمبەردىن ئەمەس، ئاشۇ پۈتكۆز لەنىتى خىتاينىڭ سايىسىگە قۇتۇلۇپ چىقىۋەتسەكمۇ، شۇ خىتايدىن قورقۇپ، شۇ خىتاي بىلىپ قالامدىكى، شۇ خىتاي كۆرۈپ قالامدىكى دەيدىغان بۇ پسىخىكىدىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەممىمىزنى قۇتۇلدۇرۇپ قويسۇن. ھەممىڭلارگە ئاللاھنىڭ گۈزەل سالاملىرى بولسۇن. ھەممىڭلارگە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا شۇ مەزلۇم خەلقنى ئويلايدىغان، شۇ مەزلۇم خەلقنى زۇلۇمدىن قۇتۇلدۇرۇشنى ئويلايدىغان ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەممىڭلارگە قېرىنداشلىق، مېھرى-مۇھەببەت ئاتا قىلسۇن. وصل اللهم على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين يا أرحم الراحمين. مەن دېمەكچى بولغان گەپلەرنىمۇ داموللام ھەممىسىنى دەپ بولدى. داموللامغا ئاللا رەھمەت قىلسۇن. قېرىنداشلىرىمىز مۇشۇ تەشۋىقاتلارنى راۋۇرۇس جانلاندۇرۇپ، بىر داموللام دېگەندىكىدەك، ھەممىمىز بىر ئىجابىي بىر ھەرىكەتكە ئۆتۈشنى مەنمۇ قېرىنداشلىرىمىزدىن ئۆتۈنىمەن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللا.